ادا حسين شاهه ذڪر ڪندا، ان کان بعد ۾ عزاداري اسان جو برادر زبير انصاري علوي خان بابا زبان سان ادا حسين شاهه. مرحوم عبدالخالق ابن خدا بخش يا الله ان جا درجات خدا وڏا وڏن جي خصوصا پاڪ خدا جي صفات هاد علي ان مزار اللجاج اجده النوائب كل هم وغم سينجلي بعظمتك يا الله بنبوتك يا محمد الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وخاتم النبيين أبي القاسم محمد أرسلناك إلا رحمة للعالمين. قال رسول الله صلى الله عليه وآله وسلم من مات على حب آل محمد مات مغفورا. صلوات. نعرہ تکبیر، نعرہ رسالت، کل ایمان، نعرہ حیدری، حسینیت زندہ باد، یزیدیت زندہ باد، قوالی بلند صلوات۔ آباد ۾ منهنجو پٽ زبير علي ڪرم علي وٺان جي نوڪري قبول فرمائي. الله باني جي رزق روزي ۾ برڪت عنايت فرمائي. مرحوم عبدالخالق جا الله چڱن جو صدقو سڀ گناهه معاف فرمائي. بيمار، بي اولاد، تنگ رزق، بي روزگار، پريشان حال، مقروض علم، زيارتن جا متمني، مسافر سفر ۾، جنهن جي جهڙي دعا آهي الله انهن جو صدقو قبول فرمائي. منهنجي ذمي دعائون، منهنجون دعائون مولا اهل بيت جو صدقو قبول فرمائي. انهن سڀني دعائن جي قبوليت لاء بلند تر صلوات. عزاداري به ٿيندي، سياري جي موسم به آهي، 8 10 منٽ به وڏا آهن فضل جي. قرآن جو حڪم آ ته وبالوالدين احسانا، والدين تي احسان ڪر. يا الله احسان ته والدين جو آ جن اسان کي پاليو آ. اسان والدين تي ڪهڙو احسان ڪيو؟ ان احسان جو مطلب آ ته والدين جي خدمت ڪيو، حقوق ادا ڪيو. اول الله جا حقوق. ڪائي توضيح تشريح نه، جلدي جلدي ٿو ڪيان. پوء اهل بيتن جو حڪم، معصوم فرمايو ته اهل بيتن کان پوء پيء ماء جو حڪم. هڪ والد جي ايصال ثواب ۾ ڪيترو حڪم، هاڻي هڪڙي ئي جملي ۾ سمجهو. مصطفيٰ فرمايو اگر الله کان سوا ٻئي کي سجدو واجب هجي ها ته الله پيء ماء کي ڪرائي ها. ماء جي ته هڪ رات جي جاڳڻ جو ئي ملهه ناهي. 70 حج بندي ماء کي پٺيء تي کڻي ڪرايا. يا رسول الله مان حق ادا ڪيو؟ چيائين هڪ سور جو به حق ادا نه ڪيئي. جيڪو تنهنجي ڄڻڻ وقت ماء هڪ سور کاڌو، ابا چپ ڇو ٿي ويا آهيو؟ اهو به تو ادا نه ڪيو آهي. ته والدين کي ڇا ٿا موڪليون؟ اهڙي شيء موڪليو جنهن ۾ ان کي فائدو ٿئي. اڳ ۾ ته ظاهري آهي ته واجبات سڀني تي آهن. زندگي ۾ بندو ادا ڪري اهو خوش قسمت آهي، اهو ته مڪمل مؤمن آهي. جي نه ٿو ڪري ته رهيل نمازون پڙهايوس، روزا رکرايوس، واجب ٿيس ته حج ڪرايوس، قرض ٿيو ته اهو ادا ڪيوس. ۽ ٻيا اهڙا ڪم ڪيو، ان ڏي ايثار ڪيو جنهن ۾ ان کي فائدو پهچي. الله ڪري اهي سڀ ڪيون پوء اسان جي عقيدي ۾ هي ذڪر اهل بيت به اسان جي عقيدي ۾ وڏي ۾ وڏي عبادت آهي. تو ۾ حرڪت آهي الله ڪري الله ڪري پوين جو خير ٿئي. مان جلدي ٿو ڪريان. نبي وٽ هڪڙو بندو آيو، يا رسول الله مان وڏو گنهگار آهيان، منهنجا گناهه ڪيئن لهن؟ نبي تي ڪوڙ هڻي اهو لعنتي آهي. نبي چيس پيء ماء جي خدمت ڪر. چيائين مولا ماء پيء مري ويا. چيائين قبر جي خدمت ڪر، اتي دعا به گهر. چيائين سائين قبر جي خبر ئي ناهي الائي ڪاٿي مئا مان پرديسي آن. چيائين هٿ جي قبر ٺاهي تصور ڪر هيء پيء جي آ هيء ماء جي الله اها به قبول ڪندس. ۽ هتي بندا پوريا پيا آهن اسان وڏا وڏن ڏي اٺين رات به ڪونه ٿا وڃون. هر جمعي رات ننڍڙو تحفو گهرندا آهن والدين مومنين فاتحه ڏين. ننڍڙو تحفو آ فاتحه هڪڙي فاتحه ٽي قل پڙهين ته اڃا مهرباني. قبر تي وڃ قرآن پڙھ دعا گهر ۽ دعا ئي نتيجو آ. دعا ئي نتيجو آ بخشڻ جو. پنهنجي لاء به دعا گهر يا الله مومن ڪري مان خاتمه بالخير ڪر نمازن مان اٿار. روزيدار بڻاء، نيڪ عمل جي توفيق ڏي، ڪيل گناهه معاف فرماء. مائي هجن، مال ڏي، پئسا ڏي، ڀلي سواري ڏي، فلاڻي کي ڪار اوڙي ڏي، ڪڏهن ائين به گهريو اٿئي ته يا الله حلال کاراء. پوء دعا به قبول ٿئي. ابا مان توهان کي ناهيان، منهنجا ڳوٺائي آهيو، مان وڌيڪ گنهگار آهيان. هي رزلٽ آهن ڳالهين جو ته حلال کاء ته دعا قبول پوئي، پن ته دعا قبول پوئي. پر واسطو هن پنجن جو ڏي. نبي وٽ ايندا ها صحابي يا رسول الله منهنجي حق ۾ دعا ته گهرو. پوء نبي چون اللهم ارحم علی فلان ابن فلان بحق علي ابن ابي طالب. يارا فلاڻي تي رحم ڪر. علي جي صدقي ۾. صحابن چيو ڪن ڪچا ٿي ويا آهن رڳو علي جو واسطو. علي دعا گهرائي ڏسون ڪنهن جو ٿو واسطو ڏي. هڪ ڏينهن خود علي مولا آيو. يا رسول الله منهنجي لاء ته دعا گهرو. نبي دعا جا هٿ کنيا صحابن جا ڪن اڀا ٿيا. اڄ ڏسون ڪنهن جو واسطو ٿو ڏي. نبي هٿ کڻي چيو اللهم ارحم علي علي بحق علي. يا الله علي تي رحم فرماء علي جي ئي صدقي ۾. سڀئي گلا ٻولايو. هڪڙو ٿو چئي يا رسول الله ٻين جي لاء به علي جي صدقو، علي جي لاء به علي جو صدقو. نبي چئي ٿو بي وقوف هو، هي ته توهان گنهگار آهيو، مان پنهنجي دعا ئي علي جي صدقي گهرندو آهيان. حيدري! مان پنهنجي دعا علي جو صدقو ڏئي گهرندو آهيان. يا رسول الله ان جو مقصد ڇا آهي؟ چيائين مان عرش تي نگاهه ڪئي آهي، الله وٽ علي کان وڌيڪ ڪو قريب ئي ڪونهي. جيڪي نٿا ڳالهايو انهن کي به شابس آهي. وري ابن مسعود چئي ٿو ته علي کي دعا گهرندي ڏٺم، اللهم بحق محمد رسول الله ارحم علي علي، يا الله توکي محمد رسول الله صلي الله عليه وسلم جو واسطو آ، مون علي تي رحم فرما. ابن مسعود چيو، يا رسول الله! توهان چئو ٿا هن جي قريب ٻيو ڪو ڪونهي، علي جو واسطو پنهنجي دعا به مان علي جو واسطو ڏئي گهرندو آهيان، علي توهان جو واسطو ڇو ڇو؟ جاڳو ٿا ته جملو چوان، جي علي کي سڏي پاڻ کان پڇو. نبي چيو ته هتي مان علي کان وڌيڪ ڪوئي ويجهو ڏٺو ئي نه. يا علي! تون واسطو ڏئي نبي جي ڇو دعا گهري؟ جنهن مان عرش تي نگاهه ڪئي ته رسول کان وڌيڪ الله وٽ قريب آهي ئي نه. حيدري! مولوي اختر آقا جيو. ناظم صاحب صلوات ته پڙهو بابا هي ئي الله جي قريب آهن. آدم عليه السلام دعا گهري، الله چيس آدم ائين نه گهر. نالا جن جا پڙهيا ٿي انهن جو واسطو ڏي. اللهم بحق محمد وانت المحمود. هي محمد آ تون محمود آ، هي علي آ تون اعليٰ آهين، هي فاطمه آهي تون فاطر آ، هي محسن آ تون حسن آ، هي قديم هي حسين آ تون قديم الاحسان آ. پوء هاڻي دعا گهرندو ته اللهم بحق محمد وانت المحمود، بحق علي وانت الاعليٰ، بحق فاطمه وانت فاطر السماوات. اللهم بحق الحسن وانت المحسن، اللهم بحق الحسين وانت قديم الاحسان. اها ڏاڏي آدم جي دعا آهي. هاڻي سڀني جو آدم ڏاڏو آهي، سڀ پٽ آهن. آدمي جيڪو به آهي آدم جو پٽ آهي. ڏاڏي پيء جي ته دعا اها ٿي ته پنجن جو واسطو ڏي. پوء مير الزوار مان چوندو هئم جيڪو ڏاڏي جي چوڻ تي نه هلي، پيء جي چوڻ تي نه هلي، اهو پيء جو پٽ ئي نه آهي. حيدري! يا علي يا علي وري به حيدري! صلوات بر محمد و آل محمد. ان جو واسطو ڏي ته الله. دعا قبول ڪندو آ، گناهن جي معافي ملندي آ، بندي جو رزق ڪشادو ٿيندو آ، هن جي ذات جي ڪري دعائون قبول ٿينديون آهن، هڪ بلند تر صلوات. مولا آباد رکي. مان 8 منٽ فضائل نه پڙهيو، غالباً 5 4 منٽ. ٻه چار جملا ٻڌو. جو وچڙو ئي ڪونه ٿيو. جڏهن شبير جو ڪربلا ۾ ڪوئي به نه رهيو. ڀائر، پٽ، ڀائٽيا، مهمان، ڀڻيجا سڀ غريب جا ڪربلا ۾ پسي ويا. مون کي ذهن ۾ ڪجهه ٻيو هو پر وقت ايترو بچو جو. اڪيلو ويٺو آ تلوار تي مٿو رکيو سبحان قدوسن جي تسبيح ٿو پڙهي. سج جي گرمي وڌي آستين کوليائين سيني جا بٽڻ کولي مٿي ڏسي چئي ٿو هاڻي ته راضي آ. مان پنهنجو واعدو پورو ڪيو، هاڻي تون پنهنجو واعدو پورو ڪر. قلندر بخش فقير هي الله واعدو پورو ٿو ڪري جو اڄ تائين حسين جو ذڪر آهي. هي ڍڪو صاحب الله حياتي ڏيس مقبول پڙهندو آهي. سيني جا بٽڻ کولي جڏهن امتحان وڌيو ته سج هيٺ لٿو. شيطان چيو زبير ڀائي ته سج جي ايڏي گرمي حسين تي لاء جيتري سج ۾ گرمي آهي. نون ڊگرين تي سج پهتو. نون ڊگرين تي تون اها 9 ڊگري سمجهي نه سگهندين. حسين سج ڏي ڏسي چيو، اڃا لهي آ. ٻين جا امتحان ورتئي، انهن جي ماء بتول نه هئي. ماء زهرا جو پٽ آهي. گهوڙن جا سنب به ٻرن پيا، منهنجا ڳوٺائيو. الله مان جون آوازون شامي خيمن ۾ لڪيون. مڇ ڪنارا ڇڏيا. حسين پوء به چئي ٿو اڃا لڳي آ. نبين جو هالو ٻڌل هو هلڪو. هئي هي بزرگن جا جملا آهن الله ان کي بخشي. پوء جڏهن زبير ڀائي سج سخت گرمي لاٿي نه ته نبي روئي موٽڻ لڳا. حضرت ابراهيم ڏاڏو هو نه، ان مٿي ڏسي چيو، او ڪائنات جا رب! جي هو بس نه ٿو ڪري ته تون بس ڪر. هي زهرا جو لال آ، هي امن جي جهوليء جو پيل آ. مرحبا مرحبا الله بي غم نه ڪڏهن سڄي ٿو لڏي ڪڏهن کٻي ٿو لڏي. سبحان قدوس جي تسبيح جاري آهي. مرحوم الله بخش حسين بخشاڙا کي ان لکيو آهي ته شبير جو خون ائين پيو وهي جيئن نيسارو وهندو آهي. ڪوڙهڻا ته مان مجرم ٿيان. هيء مان روايت پڙهي گهٽ آ ڪڏهن ڪڏهن ڏهين جي ڏينهن پڙهندو آهيان. اشعث جو پسٽ آ قيس ڪنندي. ان جي ڀيڻ امام حسن کي زهر ڏنو، جادا بنت اشعث. هي اهو ڪمينو آهي جڏهن حسين جو ڪوئي نه بچو. ڪڏهن سڄي پيو لڏي، ڪڏهن کٻي پيو. مان ڊڄان ٿو ته پڙهان ڪيئن. ماڻهو چوندا آهن سخت آ پڙهڻ. قرآن جو قسم آ سخت نه آهي ان کان وڌيڪ ظلم آ. جڏهن شبير کي هن مجبور ۽ ڪمزور ڏٺو نه. رضاء خدا ۾ مجبور، ٻي ڪائي مجبوري ڪانهي. پڙهان؟ هن ڪميني ان ويلي جڏهن خون ٽميس پيو، هن ڪميني ڏاڙهيء کان وٺي چماٽ هنئي. شبير جو سر سجدي ۾ پيو، سر مٿي کڻي زوار ميرل چئي ٿو، هاڻي ته راضي آهيان. الله تو ڪم قبول ڪر. بابا هن کي آواز ڏي. تو نه سمجهو ته تنهنجو مقدر آ. ايڏي زخمي شبير کي مونکي شهادت ناهي پڙهڻي. نو قاتل موٽي ويا. هو چون ٿا حسين کي ماري ڪير؟ هتان جا سڀ مضمون ٻڌل آهن. نو قاتل موٽيا. نون ئي مان زوار هر ڪو چئي پيو ڪيئن ماريان؟ ڪو چئي پيو محمد نظر ٿو اچي. ڪو چئي پيو علي جو چهرو نظر ٿو اچي. هڪڙو قاتل ڏڪي به ٿو روئي به ٿو. عمر صاحب چئي ٿو توکي جاگير ڦاسي هنڌ. چئي ٿو خدا لعنت ڪري تو تي به جاگيرن تي. مان خنجر کنيو ته مون کي گلي تي زهرا جا هٿ نظر آيا. جيڪا روئي چئي پئي نه مار مان اوکو پاليو آ. مان تنهنجي نبي جي ڌيء آهيان. مرحبا مرحبا. ان ويلي جڏهن غريب جو ڪوئي نه بچو، مارڻ لاء ڪوئي تيار نه ٿيو. هڪڙي جرنيل اچي زجر بن قيس هن کي صلاح ڏني، چيائين هي جيڪو عيسائي آهي نه، توهان جو ٻڌل مضمون آهي، قيس جو مضمون، اهو عيسائي، اهو هٿيار وڪڻڻ آيو، جنگ مڪي وئي آهي، ان کي خبر ناهي ته حسين ڪير آهي، هي ڪوئي ايندو هن کي انعام ڏيندو. وڃي قيس کي وٺي آيو عمر سعد وٽ. عمر سعد چيس، تون انگريز آن؟ چيائين، ها. چي، نالو؟ چيائين، قيس آ. چي، ڪيئن آيو آن؟ چي، هٿيار وٺي. ٻڌو ته ٻن شهزادن جي جنگ لڳي. الايو ته اهو هيون. چيائين، ڪو جيڪو غريب اڪيلو ويٺو آ نه، هٿيارن کان ٻيڻي رقم ڏيئي ان کي ماري آ. ائين پهريون شبير ڏي ڏٺئين. چئي ٿو حياء نه ٿو اچي. چئي ڇو؟ چي ان کي ماريان جنهن جو ڪوئي نه بچيو آ. چي ڍير انعام ڏينداسين. آهن مسلمان چي ڍير انعام ڏينداسين. اڇا هي تلوار کڻي پهريون ان سوچ ۾ هليو آ ته انعام ملندو وڃان ماري اچان. ست اٺ قدم کنئي حر وانگر تقدير بدليس. ڇو بدليس منهنجا ڳوٺائيو. پنهنجو پاڻ کي چئي ٿو ڪيس وڃي ته ٿو پر پڇي مارجانء متان ڪنهن نبي جو پٽ نه هجي. متان ڪو بي گناهه نه هجي. هن اهو سوچيو ايڏو تقدير بدلي فضا ڀڄندي آئي. سائڻ هاڻي ڀاء نه بچندو. امان ڇو؟ چي اڳي مسلمان پاڻ پيا وڃن موٽي پيا اچن. شايد نبي جو پٽ سمجهي هاڻي انگريز ٿو وڃي. اي! علي جي جي سر چمي چئي امان منهنجي ڀاء کي انگريز نه ماريندا. منهنجي ڀاء کي ڌاريا نه ماريندا. مسلمان چوندا تون ماء آ هڪڙي. هڪڙي منت لا ڪهڙي؟ برقعو پائي ان جي اڳيان بيهي سلام ڪري چيس، پوء مار اڳ ۾ ان جي ڀيڻ ٿي سڏائي. امان مان ائين ڀاء نه مارائيندس. مرحبا مرحبا. فضا برقعو پاتو اچي رستي تي بيٺي. جنهن جي ڪيس قريب آيو ۽ بي بي ڏٺي پردادا ويو انگريز روئڻ مقدر آ. هن قبلا رستو مٽايو. فضا وري اڳيان آئي. هن رستو مٽايو. عرب جو دستور عورت ڪائي سر تي هٿ رکندي نه سمجهندا ته ڪو سوال. بي بي سمجهيو نه ٿو پڇي. فضا هٿ ڪڍي سر تي رکيو. چيائين بي بي تنهنجو ڪو سوال آ؟ چيائين ها. چيائين ڪهڙو؟ چيائين تلوار ڪاڏي کڻي ٿو؟ چيائين هن کي مارڻ ٿو وڃان. چيائين هن قصور ڪهڙو ڪيو؟ چيائين قصور ڪوئي نه. چيائين پوء ڇو ٿو مارين؟ چيائين لالچ ۾ دولت ملندي. چئي ٿي پوء دولت وٺ ان جون ڀيڻيون ٿيون سڏجن. قرآن جي قسم آ ڀيڻن جو نالو آيو. ائين هيٺ منهن ڪري چئي ٿو هن غريب سان ڀيڻيون به گڏ هن. چي رڳو ڀيڻيون نه هن سان ڌيئون به گڏ هن. هن سان حرم به گڏ هن. مرحبا مرحبا سهڻو رناء الاهي رناء. اڳيان جناب فضا پويان اهو ڪيس. هي دروازي تي ست قدم ٻاهر زبير ڀائي فضا اندر آئي سائڻ انگريز آيو آ. نالو پڇيو اٿئي ها سائڻ چئي ٿو ڪيس. پڇيس ڇو ٿو مارين؟ چئين ٿي لالچ ۾ مون کي جاگيرون ملنديون، مون کي انعام ملندا. بي بي چئي ٿي امان هڪڙو احسان ته ڪر ٻيو ڪهڙو؟ منهنجي خيمي ۾ هن بيبين کي ته سڏي آ. بيبين کي جناب فضا سڏي آئي آ. علي جي ڌيء پنهنجي چادر ڪڍي هيٺ وڇائي آ. هٿ ٻڌي چئي ٿي بيبيون ڏسو مان ڪير آهيان؟ چئي هن دور جي تون بتول زهرا آهيان. ٻڌندؤ سيدؤ غير سيدؤ. چئي هن دور جي زهرا اڄ خمس ٿي گهري. چئي ڪهڙو؟ چئي جنهن بيبيء وٽ جهڙو زيور آ. اهو راء لاهي هن چادر ۾ رکو. مان پئسن خاطر ڀاء نه مارائيندس. مرحبا مرحبا مرحبا. سهڻو رنو الائي رنو. هر بي بيء قبلا زيور لاٿا. مان هن کي ڏيان ته منهنجو ڀاء بچي. رهڻ وارو اها ڳٺ بڻائي چئي ٿي امان فضا آء کڻ. ڏٺائين جيڪو اڃا نه روئي سگهيو آ. سڀ ئي هيا سڪينه نظر نه آئي. امان سڪينه ڪاٿي آ؟ چئي ڪنڊ ۾ ويٺي آ. ڏسي ته قبلا سڪينه ڪنن مان در پئي لاهي. لاهڻ اچنس نه ته هوريان هوريان چئي ٿي در لاهيان بابا بچي پوي. او سيدو غير سيدو اچو چئو سڪينه من ان مهل لالي آ. مرحبا مرحبا بس ختم ٿي آ باقي ٻاهر. ڳٺڙي ٻڌي امان فضا کي ڏني. امان چيس ته جيترو توکي انعام ملي ها ان کان وڌيڪ هي قيمتي. جڏهن بي بي فضا ڳٺڙي کڻي آئي. چيائين هي ڪيس انگريز هن کي غريب کي نه مار. هن جون ڀيڻيون چوني ٿيون هي انعام ٿي جيڪو ملئي آ ان کان ٻيڻو ٿي. چي هن ڪپڙي ۾ آهي ڇا؟ چي ان ۾ ان غريب جي ڀيڻن ڌيئن جا زيور آهن. توڙي انگريز روئي چئي ٿو ڪنهن نياڻيء جا زيور نه کڻندس. سائڻ هي قبول نه ٿو ڪري. جڏهن چي قبول نه ٿو ڪري ته چئي ٿي ڪاٿي آ منهنجي ڪلثوم رقيه. سائڻ حاضر آهيون. چيائين جلدي ڪيو مان خط لکان. سائڻ ڪلثوم جيڪو چوندو آ مونکي روئڻ نه ٿو اچي. ڪاڏي لکندينء؟ چيائين جڏهن پرديس تي نياڻين تي وقت ايندو آ نه ڀائرن ڏي خط لکندي آهيان. هڪ خط حنفيه ڏي ٿي لکان، ٻيو پنهنجي شوهر عبدالله ڏي ٿي لکان. حنفيه کي چوندس جيڪا منهنجي جاگير ۾ بابي جو منهنجو حصو آ، اهو هن انگريز کي ڏيو. عبدالله کي چوندس جيڪو منهنجي عون و محمد جو حصو آ، اهو هن کي جاگير مان ڏي، منهنجو حسين بچي. جي نٿو رهڻ چئي ته مقدر ۾ ٿو. جڏهن خط کڻي وئي نه قبلا جناب فضا، چيائين خط کڻي مديني وڃ، اڃا چوڻي جاگيرون ملندئي. جعفر طيار جي نونهن ٿي ڏئي. هئي هئي چئي ٿو بي بي گهڻو پنڌ آ، مان اهو سفر ڪري جاگيرون وٺان. حالانڪه هو نه پيو چاهي. سائڻ سمجهيو اڃا ٿورو ٿو سمجهي. امان فضا مون کي ڪاغذ قلم کڻي ڏي. ان کي اندرئون در تي بيهار. در تي بيهاري سائڻ چئي ٿي فضا چويس اها سون به کڻ، اهي جاگيرون به کڻ. مان هتي هٿ ٻڌي وس عرض ڪيان. زينب وڏا وس ڪيا. منهنجو حسين بچي. بابا هن کي نه ڪٽ هن کي گهر. وڏا وس ڪيائين ته منهنجو حسين بچي. ۽ ڪاغذ قلم کڻي آ، کڻي آئي فضا، مان جنت به لکي ٿي ڏيان. هاء! اهو قبلا انگريز جنت جو نالو آ، چي جنت ئي لکي ڏي، ڇا تون ڪا زهرا جي ڌيء آ؟ ڇا تون ڪا مديني جي سيد زادي آ؟ فضا چيو سڃاڻ اها اها ئي سيد زادي آ. چي مون کي اعتبار نه ٿو اچي ان جا عباس جهڙا ڀائر آهن. ڀڳو ميدان ڪربلا ۾. شبير وٽ آيو، جي واسطو ٿي توکي بي گناهي جو، اهو ٻڌاء ته تون آهين ڪير؟ رهڻ وارو شبير چئي ٿو موبائلو ياد ٿي چئي چڱي طرح ياد آ موبائلي ۾ ڪير آيا چئي هڪ رسول ان جي پويان ان جي ڌيء بتول ان جي پويان ان جو ڀاء علي ڀلي تون نه روئي سگهين. ان جي سڄي آڱر سان شهزادو جنهن جو نالو حسن، اڃا حسين جو نالو نه کنيائين، هڪ شهزادو جيڪو جهوليء ۾، حسين نه ٻڌايائين، شبير تلوار تي اٿي چئي ٿو اهو مان آهيان. چئي جي اهو حسين تون آن ته عباس ڪاٿي آ؟ چئي او منهنجي عباس جي لاش آ، او منهنجي اڪبر جي لاش آ، او سڀئي مارجي ويا، اها مون سان زهرا جي ڌيء. يا الله مجلس قبول فرما، باني جو تڏو نظر نياز قبول فرما، عبدالخالق مرحوم جا درجات بلند فرما، ان جي ٻچن کي آباد شاد فرما. رزق روزي ۾ برڪت عنايت فرما. هنن جون دعائون منهنجون دعائون منهنجي ذمي دعائون بيمار بي اولادن جون دعائون قبول فرما. هادي در مولا جي اچڻ ۾ تعجيل فرما. هن مجلس جو ثواب.